توں بر کیتی چاچا۔ اے ٹریفک جام تھی ڳئے سئیں، پتہ نہیں کیا ایشو بݨ ڳئے، لیکن ٹریفک ٻہوں جام تھی ڳئے۔ ݙیہدے پیو کتنا اساں ٻہوں تنگ تھی تھی تے ذلیل تھی تھی تے ویندے پئے ہیں۔ پہلے سݨیا ہاسے سئیں ٹریفک جام نہیں تھیندی، لیکن اڄ ٻہوں زور دی ٹریفک جام تھی کھڑی ہے۔ پتہ نہیں کیا رولا پئے ڳئے۔ جیویں تساں ݙیہدے پئے رش ہے گاݙیاں دا، اے رش ایویں نہیں، اے کوئی ٹریفک جام تھی ڳئے، ہوندی وجہ سئیں ساریاں گاݙیاں رک ڳئن سئیں۔ بالکل۔ اے اڄاں رستے وچ ودے ہیں، فورٹ منرو دے علاقے ویندے پئے سئیں، لیکن فی الحال ٹریفک جام تھیوݨ دی وجہ کنوں رک ڳئے ہیں۔ ہݨ اساں الحمدللہ اساں اپݨا علاقہ کلیئر کرے۔ خیر ہووے تہاݙا وی۔ اے چینل دی مشہوری دی خاطر امتیاز صاحب تہاکوں سجی کھویسی۔ چمچ وی کھواواں میں۔ واہ، جیو، جیو۔ اے ݙیکھو سئیں کتنا خطرناک روڈ ہے اتھوں فورٹ منرو دے۔ پہلے عوام آہدی پئی کہ بالکل فٹ بݨ ڳئے، حالانکہ اے روڈ اونویں دے اونویں پئن تھئے، ایندے اتے کوئی ایہو جہا سسٹم کائنی۔ اے ݙیکھو، اے اپݨا ویندے پئن ساݙے بھرا۔ ڈرائیو دا اتھاں خاص خیال رکھݨا پوسی کیونکہ اے ٻہوں خطرناک روڈ ہے۔ اتھاں ڈرائیونگ وی آسان کم نہیں، ٻالیں دا کم نہیں ڈرائیونگ کرݨ، ٻہوں مشکل کم ہے۔ اتھاں چنڳے چنڳے لوکیں دے ہتھ کمب ویندن، چنڳے چنڳے لوکیں دے دل کمب ویندن، کیونکہ اے ٻہوں خطرناک علاقہ ہے۔ اے جیویں ݙیہدے پیو، اے جیڑھے وݙے وݙے جبل پہاڑ، ایویں نہیں، اے اتھاں کیونکہ ٻہوں خطرہ ہے۔ اگر تھوڑی جئی مسٹیک تھیوے، موٹر سائیکل کنوں انسان زندگی۔ جیویں ݙیہدے پیو نا پہاڑ، اے ایویں پہاڑ نہیں سئیں، اے فورٹ منرو دے بݨے بݨائے پہاڑ۔ خدا نے انہیں کوں بݨائے تے مزہ ݙیوائے۔ خدا نے انہیں کوں بݨائے تے وت مزہ ݙیوائے۔ بھائی جان، اساں ایں ٹائم پہنچ ڳئے ہیں ہک کھوہ ہے سئیں۔ دادا کوہ۔ او دادا کوہ، دادا کوہ جیویں ݙیہدے پئے سئیں، اے دادا کوہ تے پہنچ ڳئے ہیں۔ تے اتھاں پاݨی دا چشمہ ہوندے سئیں، اڳوں ہک کھوہ ہے، جتھاں فی سبیل اللہ ساریاں کوں پاݨی پلایا ویندے۔ راہ للہ تے اتھاں مٹکے بھریے لاتھن، ماشاءاللہ نظام ہے بہترین۔ تے اساں تہاکوں اے ویو ݙکھیندے پئے ہیں۔ اے خوبصورت گھڑے دا منظر ہے سئیں۔ تے اتھاں نظام ہے، لوگ آوݨ والے شریف، ہر کوئی پاݨی پیندے پئن، الحمدللہ۔ اے موٹر سائیکلاں اساں کھڑا ݙتے سے تے اوندے بعد سی کو اڳاں۔ اے سئیں چکھدے پئن، پاݨی کوں ٹیسٹ کریندے پئن، ݙیہدے پئن۔ ہاں بھائی جان، اے تساں کیڑھی جاہ دے اتے موجود ہیوے تے اے ہتھیں وچ کیا پاتی کھڑے وے سئیں؟ اے میݙے مٹھے تے سوہݨے بھراوو، اے میݙے ڈھولک سنگتیو، ساتھیو، ٻیلیو، اے اساں پڄ ڳئے ہیں دادا کھوہ۔ اچھا۔ پاݨی ہے مٹھا، ٻہوں مٹھا تے ٹھڈا۔ اے فی سبیل اللہ ݙیہدے پئے تساں گھڑے۔ جی ہاں۔ لاتھن تے مسافر اتھاں پاݨی پیندن، ٻہوں ٹھڈا پاݨی ہے، مٹھا پاݨی ہے، اساں ہی تہاݙے سامݨے پیندے پئے ہیں۔ ہاں، سئیں پی تے ݙکھیسو، اے کیجھا اساں تہاکوں اپݨے ناظرین کوں ݙکھاؤں، اے کیویں پیندے پئن۔ اے سئیں ٻہوں مٹھا پاݨی ہے سئیں۔ اے تے ٻہوں ٹھڈا تے مٹھا پاݨی ہے۔ پہاڑیں وچ وی اتنا چنڳا پاݨی، ماشاءاللہ۔ اے فورٹ منرو رستے وچ ہے، اندے دادا کھوہ۔ جا اتھاؤں کنے اساں پاݨی پیندے پئے سے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔